Irak Kürdistan'ın başkenti Erbil bugün yeniden tarihi bir güne, tarihi bir ana şahitlik yapıyor. Peygamber Efendimiz Hazreti Muhammed Mustafa sallallahu aleyhi ve sellemin dünyaya teşriflerinin yıl dönümü münasebetiyle bugün Erbil'de Mevlid etkinliği düzenleniyor. Evet etkinlik günler öncesinden itibaren hazırlıklar yapıldı. Caddeler, sokaklar, evler, iş yerleri süslendi. Yemekler hazırlandı, ikramlar yapıldı ve Erbil halkı bugünü iple çekiyordu. Bugünü arzuluyordu ve bugün yeniden meydanlar doldu. Sabahın erken saatlerinden itibaren on binlerce Erbil halkı çocuğuyla, çoluğuyla, kadınıyla, erkeğiyle, yaşlısıyla, genciyle bu meydanlara doldurdu. On binlerce insan bugün tarihi Erbil Kalesi'nin dibinde bulunan bu meydanları hınça hınç doldurdu. لدي خصمات زۆر پیرۆز و مبارەکە ڕۆژی پیرۆزە ڕۆژی لەدایکبوونی پێغەمبەر صلی الله علیه وسلم. لەبەرچی لەبەرەوەی بەبەر شەفاعەتی پێغەمبەرەکەوین عەلەیهی سەڵات وەسەلام. بۆیە هەر یەکێک لە ئێمە کە ئەمڕۆ سڵاوەت بە گیانی پێغەمبەر ئەدا عەلەیهی سەڵات وەسەلام، ئەم سڵاوەت لێدانە عیبادەتێکی زۆر گەورەیە. الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. ما قالك خوش حالين هەموو ساڵێ لە شاری هەولێرێ خەرکەکی زۆر هەموو لەو ڕۆژە دادەبەزیتە ناو شاران تعبیران لە خۆشەویستی دەکات بۆ پێغەمبەری ئەکرەم صلی الله علیه وسلم. فئەمە گەلک دڵخۆشین لەبەرەوەی هەمی ساڵێ خەرکی هەولێرێ خاصەتەن و هەرێمی کوردستان عموما دێتە ناو شاری، دێتە لە مزگەوتەکانە سەلەوات لێرەدا لە پێغەمبەر صلی الله علیه وسلم نەشید و هتافات دەرێتەوە. خودێ گەورە پاداشتی وەش بداتەوە، خودێ خێرەوە بنووسی یا ڕەبی. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. والله هەر وەک دەبینین خەڵک لە هەولێر الحمدلله زۆر خۆشحاڵە بە یادی ڕۆژی لەدایکبوونی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. ئەوە نیشانەی محەبەتی و شوێنکەوتەی پێغەمبەری صلی الله عليه وسلم. و هەروەها ئەمە لێرەوە داوا دەکەین کەوا ئەو خەڵکە بە فعلی لەو ڕۆژەدا ئەوەی دووبارە بکاتەوە کەوا شوێنکەوتە پێغەمبەری بی صلی سلام پێغەمبەر صلی الله علیه وسلم خوای گەورە فەرمێ أعوذ بالله من الشيطان الرجيم وما أرسلناك إلا رحمة للعالمين پێغەمبەر صلی الله عليه وسلم ڕەحمەت بووە بۆ هەموو عالەمین پێویستە ئێمەش وەکو مسلمان کە شوێنکەوتەی پێغەمبەرین صلی الله عليه وسلم پێویستە ئەوها ببینە ڕەحمەت بۆ هەموو خەڵکی ببینە ڕەحمەت یعنی وەکو پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم المؤمن كالغيث أينما وقع نفع. لە هەر جێگایەکی بین مەنفعەتمان هەبی لە بۆ خەڵکی سوودمان هەبی لە بۆ خەڵکی ببینە ڕەحمەت لە بۆ خەڵکی نەبینە زەحمەت لە بۆ خەڵکی و هەروەها سیمای مسلمانەتیمان پێوە دیار بی لە جلوبەرگماندا لە قسەکردنماندا لە هەڵس و کەوتماندا و هەروەها زۆر سەڵاو لەسەر پێغەمبەر لێ بڵێن صلی الله علیه وسلم و سوننەتەکانی جێبەجێ بکەین و لە کۆتاییدا دەرێن یا ربی خوا لە گوناهمان خۆش بی خوایە لەگەر ئەو پێغەمبەردا صلی الله علیه وسلم حەشرمان بکەی وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم. ئەو شارە خۆشەویستەی کەوا بەردەوام پێغەمبەری لە یادە عەلەیهی سەڵات وەسەلام بە کۆرایی چاوی دوژمنانی خوا بە تایبەتی لەو ڕۆژە مبارەکە خۆشحاڵ و شادمانین بە ئەوەی جەنابتان کە مقابلەمان لەگە دەکەن. خۆشحاڵ و شادومانی کە نەمردین ئەو ساریش یادی لەدایک بوونی پێغەمبەر دەکەینەوە صلی الله علیه وسلم خۆی ملەتی کورد مەشهورە بە ئەتباعی صلاح الدین ئەیوبی صلاح الدینیش لەسەر سوننەتی پێغەمبەر بووە صلی الله علیه وسلم هەموو کوردستان بالاخص شاری هەولێر یعنی پێغەمبەری صلی الله علیه وسلم لە ڕوحی خۆی لە گیانی خۆی لە داک و بابی لە ژن و منداری لە هەموو کەسی خۆشتر دەوێتن و داواکارشم لە شاری هەولێر هەتا پێیان دەکرێتن دەست بگرن بە ڕێبازی پێغەمبەر صلی الله علیه وسلم بە سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. بە بۆنەی یادی لەدایکبوونی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جوانترین پیرۆزبایی خۆم ئاراستەی سەرجەم موسڵمانانی جیهانەکەم و موسڵمانانی کوردستان بە تایبەتی و شاری هەولێر. لە ڕاستیە ئەم دیمەنانە دیمەنی دڵخۆشکەرن لەبەر عەشق و خۆشەویستی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەو پێغەمبەرەی کە خوای پەروەردگار لە حەقیا فەرمێ وەڕەفەعنا لەکە ذیکڕەک وما ئەرسەلناکە ئیلا ڕەحمەتە للعالمین. بەڕاستی پێغەمبەری خوا ڕەحمەت بووە بۆ هەموو عالەم بۆ ئینس بۆ جین بۆ ئینسانەکان بۆ جنەکان بۆ هەموو عالەم بۆ موسڵمان بۆ غەیری موسڵمان بۆیە پێویستە ئێمەش ڕەحمەت بین وەکو ئینسان وەکو مرۆڤەکان وەکو موسڵمان ڕەحمەت بین بۆ هەموو لایەک ئێمەش لە ژیانی خۆمانە دووبارە و سێبارە پیرۆز بێ ئەو یادە بەخێر و خۆشی والسلام علیکم ورحمة الله وبرکاته بەڕێزی سپاس کەم. خدای بەخشندە و میهرەبان درود و ڕەحمەتیش بەرزە بەسەر پێشەوای مرۆڤاتی محەممەد صلی الله علیه وسلم و بە ئێمەی مسلمانان شەتە ڕۆژ دوای پێخۆشحاڵم ئەمڕۆ لە مەراسیمێکدا لە خزمەت پێغەمبەری خوای پێغەمبەری خوامان بە گەورە داناوە پێغەمبەری خوا تاجی سەرمانە پێشەوەمانە سەرکردە و ڕابەرمانە بەڵام ئەوەندەیان کفایەت نییە چونکە ئەمە دەبی ژیان دینمان هەمووی لە خزمەت پێغەمبەری خوا دەبی لە ڕووی لە هەموو ڕووکانی ژیان لە باری کۆمەڵاتی سیاسی اقتصادی عملی ماڵ و منداڵ خزمەتکردن دەبی هەمووی لەسەر مەنهەج و بەرنامەی پێغەمبەری خوای بی بەوەی دەسەلمێن کە پێغەمبەری خوامان خۆش دەوێت چونکە خوای گەورە دەفەرمێ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. خوای گەورە دەفەرمێ ئەگەر پێغەمبەری خواتان خۆش دەوێت منتان خۆش دەوێت دەبی لەسەر مەنهەج و بەرنامەی پێغەمبەری خوای بن. پێغەمبەری خواش بەوەی کیفایە نییە وەکو باسم کرد کە ئەمڕۆ چەند نقلێک ببەخشینەوە و بڵێن پێغەمبەرمان خۆش دەوێت و چەند سەلاواتە لێ دێن بڵێ ئەوانە هەمووی گەورەیە هەمووی لە خزمەتی پێغەمبەرە بەڵام زیاتر ئەوەیە کە ئەمە ژین و دینمان لە خزمەتی پێغەمبەری خوا بێت چۆن پێغەمبەری خوا چۆن ژیایە چۆن تەحەمولی کردیە چۆن لە خزمەت قورئان بووە. شیر. خۆشحاڵین بەوەی کە یادی لەدایکبوونی فەخری عالەم پیرۆزبایی لە هەموو موسڵمانی جیهان بەگشتی موسڵمانی کوردستان بە تایبەتی ئەکەین و بەخێراتنی ئەوەی خۆشەویستیش ئەکەین بۆ ڕووماڵکردنی ئەو کەرنەڤاڵ و ئاهەنگ و خۆشی دەربڕینەی کە بە بۆنەی یادی لەدایکبوونی فەخری عالەم محەممەد المستەفا صلی الله علیه وسلم تەبعەن هەموو ساڵێ بە خۆشحاڵیەوە هەولێر ینی شاری سوڵتان مزەفەرەدین بەڕاستی یعنی کەرنەڤاڵێکی ئاوها گەورە ساز ئەکرێ و یعنی ئەوە ئەو پەڕی دەربڕینی خۆشی و شادیە و ئەو پەڕی وەفایە بۆ پێغەمبەری خوای صلی الله علیه وسلم هیوادارین هەردەم شاری هەولێر یعنی ئەو لۆگۆ جوانەی خۆی بزر نەکاتن ئەو وێنە جوانەی خۆی هەموو ساڵی دووبارە بکاتەوە و بەڵام چاکترین مەولود بەڕاستی کە بمانەوەی بیکەین بەڕاستی زیندووکردنەوەی ئەخلاق و سوننەت و ڕەوشت و ئاکارە جوانەکانی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم وا پێویستە ئێمە ئەگەر بمانێ مەولود بکەین ئەبێ مەولود بۆ ساڵی ئایندە وامان لێ بکاتن کە ئێمە بەڕاستی ئەخلاق و ئاکارەکانی پێغەمبەری لە لە ئێمە بەرجەستە بیتن بۆ ئەوەی بە عملی پیشان بدەین فعلا ئێمە ئومەتی محەممەد المستەفاینە صلی الله علیه وسلم. کوردستانا باشوور هەولێرê em Erbilî ne emanaha boy mevlûda pêxember wiladeta pêxember sallallahu aleyhi ve sellem Miletê Erbîlê Kurdistanê li bin qala Erbîlê kom bûne. Wiladeta Pêxember sallallahu aleyhi ve sellem yad dikin. Yek xwayî ereba erebê xwe xemilandine, miletê vira xwe xemilandine, dikanê xwe û qalê û çarşî bazarê gişkî xemilandine.